جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جناب والا، اج تساں ایک بہت ہی خاص شخصیت نال ملوانے واسطے جا رہے ہیں عباس پور۔ امریز بھائی نا انتظار ہے، تھوڑی دیر وچ امریز بھائی آئی رہے سن، اس کے بعد جلنے ہاں۔ تو اتھے جلی پہنچی تو تساں ملاساں۔ شخصیت ایسی ہے کہ جس نی آواز وچ اتنی مٹھاس ہے کہ بندے نی انہیں نی آواز سنی، انہیں نی آواز وچ ترانہ سنی، کوئی نغمہ سنی، تے جذبہ حب الوطنی مزید بڑھی جانا۔ تے تھوڑا انتظار ہے امریز بھائی نا، امریز بھائی اچھن تے پھر جلنے آں۔ تے جلی تساں اتھے پہنچی تے دساں۔ لو جی، آ گئی آنٹی۔ ماشاءاللہ جی، سرپرائز اساں نا ایکسپوز ہوئی گیا۔ شخصیت ماشاءاللہ سمجھ آئی۔ انہیں سارا کشمیر، سارا پاکستان جانا۔ اللہ پاک انہیں نی آواز وچ مزید مزید مٹھاس پیدا کرے۔ انہیں جڑی وطن نال محبت ہی ہے نا، میں آخنا یار کمال ہی ہے۔ انہیں نی ترانہ سنی تے بندے نے دلاں وچ جڑی وطن نی محبت ہی مزید بڑھی جانی۔ زوہیب زمان انہاں نا ناں آ۔ تے سر، بہت اچھا لگا تساں ملی، تساں نی میرے خیال ہے کہ بڑی ایک بندہ نوازی ہے کہ اس بندے نے چیز وقت دتا۔ محبت ہے جی، تساں مینوں مطلب پیار کرنے ہو۔ میں اج جو کچھ بھی ہے تساں نی وجہ تو ہاں۔ جے اگر تساں نہ ملن لگا تو پھر میری کیا، پھر وہ فائدہ نہیں ہے نا۔ تو جو کچھ زوہیب زمان کے اگر اج کچھ جاننا ہے نا، تو یہ سارے کشمیری، تے سارے میرے جڑے بھین بھرا پونچھ نے والا، حویلی نے نا، مظفر آباد ہے، کوٹلی ہے، جتنے بھی میرے کشمیری بھین بھرا ہیں، اج جو کچھ بھی آیا ہوں، یہ وجہ تو۔ اچھا، سب سے پہلا ترانہ تساں کدوں پڑھیا؟ کس طرح سوچ کس طرح ہے کہ میں کشمیری ترانہ پڑھاں؟ میں بیسیکلی جڑا وطن ہمارا آزاد کشمیر ہے، میں قومی ترانہ سا نا۔ جی۔ یہ پڑھیا سی سکول دور وچ۔ تے مطلب میں پہلا نوجوان ہاں جس اپنے کشمیری ترانے کی ایک نئے انداز وچ پیش کیتا اور پڑھیا، اور ماشاءاللہ بڑی اللہ پذیرائی دتی۔ اس تو بعد پھر بس وہ شوق پیدا ہویا پیٹریوٹزم نا کہ جی اپنے کشمیر کی تھوڑا ایکسپلور کیتا جائے اور اس کی ریپرزینٹ کیتا جائے انٹرنیشنلی۔ پھر مطلب سفر نا آغاز کر دتا۔ ماشاءاللہ پھر کافی ترانے پڑھے۔ ہن جتنے بھی میرے ترانے نے، فارن آفس جڑا وا اپنا پاکستان نا، او آفیشلی انہاں کی آنر کرنا جتنے بھی نا۔ ماشاءاللہ، مطلب جس حد تک ہو سکنا ہے اپنے کشمیر کی۔ اچھا، ایک ترانہ تساں پڑھیا، ملی نغمہ ہی ہے، نگارو۔ نگارو، کشمیری۔ تھرو آؤٹ کشمیری لینگویج۔ ہاں، کشمیری لینگویج۔ وہ بڑی مشکل ہے، وہ کس طرح سیکھی نے؟ وہ بیسیکلی میں ہے کہ جی کشمیریاں واسطے جی میں پڑھنا نا پیا، میری زبان تے پہاڑی ہے جڑی اساں بولنے آں نا، تے بیسیکلی انہاں لوکاں واسطے، جنہاں لوکاں واسطے کر رہا واں، انہاں نی زبان وچ انہاں کی ٹریبیوٹ پیش کیتی جائے۔ صحیح۔ مطلب کشمیری زبان میں سیکھی ہے۔ تے کافی ٹائم لگا سیکھنے چ۔ ماشاءاللہ پچھے جے کافی لوکاں بڑا پیار دتا ہے۔ ٹک ٹاک جڑا وا اج کل اس وچ بڑا وائرل جا رہا سی۔ ٹرینڈنگ، ہاں، ٹرینڈنگ جا رہا سی، نگارو چائن حسن کرن دیوان کرے پیا۔ بڑا ماشاءاللہ لوکاں نا پیار ہے اور بڑا خلوص ہے، انفرگیٹیبل لو۔ جڑی سب سے پیاری گل تساں اے لگی نا، اسے اساں جسلے ملیا تاں پہاڑی لینگویج استعمال کرنے، پہاڑی بولنے۔ اپنی زبان میں ایک مٹھاس ہے، مطلب اپنی زبان جڑی ہے، اپنی مادری زبان ہے، وہ تو اساں کدے نہیں بھولنی چاہیے۔ وہ تو مطلب سمجھ لو کہ یہ اساں نی پہچان ہے۔ صحیح بات۔ پہلے اساں تساں ویڈیو وچ یا میں سب سے پہلے جڑا تساں نا او دیکھا تھا نا، میرے وطن تے، اس کے بعد میں تساں جاننا شروع کیتا۔ میں ویڈیو وچ یا ٹی وی پر دیکھا نا، میں سوچا سی کہ بڑی سلیبریٹی لوگ چیز، لیکن ماشاءاللہ اصل اللہ میں تعالیٰ زیادہ فین ہوئی ہاں آج تساں۔ اللہ تعالیٰ نا جڑا نا ایک اقتدار ہے کہ اللہ نے کہ بس جڑا یہ درخت جڑا جھکے ہے نا، اسی تو ہی میرا نا تساں کی پھلدار درخت ہوئی ہے۔ مطلب اکڑ کے اللہ تعالیٰ آکھے کہ بڑی شدید پکڑ ہو جانی ہے۔ مطلب انسان کی ہمیشہ یہ سوچنا چاہیے ہے، اساں لوگ بیسیکلی یوتھ وچ اساں بہت سارا ہے، دو چار چیزاں ہوئیاں نہیں ہیں تو مطلب کہ اساں وہ آسمانہ پر جا جانے ہیں۔ لیکن اللہ تعالیٰ نی ذات جڑی ہے نا، وہ بالکل ناپسند کرنی ہے انہاں چیزاں کی کہ زمین اپر ہو تو زمین اپر ہی بہ کرو، اٹھنے کی ضرورت بالکل بھی نہیں ہے، کیونکہ کچھ پتہ نہیں، ایک سیکنڈ وچ پار ختم، کوئی پتہ نہیں ہے انسان کی۔ جتنی سادگی ہے نا، محبت، محبت، بیان کرنی ہے۔ محبت ہے، محبت۔ محبت ہے۔ اللہ پاک تساں سلامت رکھے۔ یقین کرو، بہت مزہ آیا۔ اے نہیں لگا کہ اس پہلی دفعہ ملے ہیں، اس طرح لگا کہ پہلے، بہت پہلے تھی جاننے ہیں۔ نہیں، کوشش ہی کرنی چاہیے۔ دیکھو، اخلاق ہی جانا اتھے نا۔ باقی کم ایڈے چنگے کوئی نہیں ہیں جو اتھے پورے آسن، لیکن یہ دسیا گیا ہے کہ تساں نی زبان جیڑی ہے نا، یہ تھوڑی اتنی ہونی چاہیے کہ اگلے دن دلے چ تھوڑا گھر گل ہوئے نا۔ مطلب، کچھ اپنا بندے کی ایفرٹ پٹ کرنا چاہیے نا، جیڑا کر سکے۔ کیونکہ کل رابطہ ہویا، تساں نال رابطہ کیتا، تساں بڑی ایک خوشی ہوئی کہ ملساں۔ صبح نی تیاری ہے۔ کیا ماشاءاللہ کوشش لگی رہی ہے۔ اج کی بارش ہوئی، جیسے نکلے ہیں تو بارش ہوئی گئی۔ گھر سے تھوڑا اگے پہنچے، پھر بارش ہوئی گئی۔ لیکن اسیں کوشش کی، اسیں جانا ہی جانا۔ میرے محبت ہے، میں بھی تکنا سا کہ اتنی بارش ہے، کس طرح مطلب کہ بیچارے آئے ہوسن نا، باقی اپنا بیڑی گری جی اساں پیج رن کرنے ہو، پھر بڑا یار ماشاءاللہ پروموٹ کر رہے ہو اپنے علاقے کی، بڑا اچھی ویڈیوز اور اچھا کنٹینٹ ہونا ہے، میں تکنا ماشاءاللہ اس کی۔ اصل نہیں تو چلو ایک ناکر سے کوشش ہونی، جڑا اس کے پیچھے میوزک چلنا نا۔ تے او محبت ہے، کمال ہے۔ او محبت ہے تساں نی۔ تساں سارے نی محبت ہے بس، اس تو زیادہ میں کچھ نہ آکھ سکنا۔ تساں پیار ہے، اخلاق ہے سارا۔ جڑا میرے جی ناچیز کی پسند کرنے ہو، باقی دنیا پئی ہے، مطلب گانے گانے والی یا پھر جو بھی ہے، لیکن تساں نی محبت میرے نال خاص ہے۔ او وجہ کشمیر ہے۔ اسیں دیو اجازت، اللہ حافظ۔ اس کے بعد اسیں واسطے اگر تس کی آخنا چاہو۔ تساں واسطے یہ ہے کہ اپنے علاقے کی جس طرح پروموٹ کرن لگے ہو پے، اسے طرح پازیٹیو وے نال کرنے رہو۔ اپنے لوگاں نال ہی عزت ہے۔ مطلب، جس دنیا نی جگہ چلے جاؤ نا، تساں نی کوئی پہچان نہیں ہے جب تک اپنے لوگ نہ، اپنا ماڑا وے، چنگا وے، جیڑا مرضی ہے، اپنا اپنا وے۔ تے اپنے لوگاں نے نال جیڑا نا اگے نکلیا جاوے، تے اپنے علاقے کی جیڑا نا زیادہ سے زیادہ پروموٹ کیتا جاوے، مطلب پورے کشمیر کی کیتا جاوے۔ جس جس جگہ پہ جو جو بندہ موجود ہے، وہ پوری ایفرٹ لا جائے انہیں پروموٹ کرنے۔